قش زي سرح تاي خادر يبغى ويموتن له يقتلن كو يملو كاب غزا يكون 6 عامات مولو وصيه ايتاتون كو تاو هيله خزي كما غير خادر يبال زي انا زولكم ملوسن عديو بوتا يركونيو سلازي زي خادر زبل ነገር አይኮነን زي بتግራይ በጽሕና ዘሎ ጸገም ከም ተጋሩ ከም ህዝቢ ተዝሓለፈ ናይ 2013 ንኩሉ ህዝብና በጽሑ በሪስና ተጎዲእና ከዛብ ህዝቡን ቁስልና አይሓወየን ዝተዘክሮዚ ክድገም አይግባእን ክድገሙን ክንፈቅድ የብልና ፎተና ጸላና ሀሊ ዓዲ የብልናን በቃ እዚያ ትግራይ ሞትና ሓንከስና እዚያ መራሕ ሃይማኖት ይኹን መራሕቲ ፖለቲካ ይኹን ሰላም እዩ ዝልምድ ዘሎ ዓለም ግን ክሰምዓልና ይግባእ እዩ ዓለም ግን ተደፈና እያ ዘሎ ሓድነትና ማዕርነትና ኣብ ጸገም ህዝቢ ትግራይ ኩላትና ደውና ንቆውም ኣለና ትግራዋይሲ ተፋሒሩ ኣብ ዘይርከበሉ ማዕሙቅ ኮርድ ኣለዎ ልጉብኝት ወይ ድማ لمصنعت እኳ እንትኾነስ ኣብ ዘይርከብ ካኣትወሎ ዝወልና ሰባት እሶም ኮይምቶም ደርጊ መንዲ ኮይኑ መናእሰይ ዙልሙን ነው ፈቅዱ መስጊድ ይኹን ፈቅዱ ክስታይ ወዲእና ዙልሙን ነው እዚ እንታይ ሰኣን ምምሕዳራው ዚውን ቡትንሳቶም ስብከት ዝገበርዎ ተሰብ ዚውን ሽጣውሽጥ ነው ኣብ ሰላማ ይኹን ኣብ ክሰና ይኹን ብዘሎ ሽግር እዩ እንበይነሶም አዲስ አበባ ኮይኑ ንማዓት ናይ ዴታት ክንሕብስ ኢና وزي خنجبرنا زول حشتي هذا دك سيفلتن تلعس مستحيل يزلعل بفلا هذا تجري عطقيو بفلا هذا تجري لعدو حليف يهن يخون عند خزس تمالي بأجرو زمتك بحال كلوت راي أجرو يزمت أنكي وايفلتن عدو أنا مباسنيتي جزاي نبلت هذا شدش من أسيق العود حواتنا رقيفهم يوم كريستيان ون حواتنا رقيفهم يوم እዚህ ዘይራየ ሰብስ ሞጪ እንደሐር ነዴታት ከሕዩ የነዴታት ንዓትን ክሕብስ የዝል ሓሰት ይኸይን ታደ ሰላም መጸካ ከሎ ዘይምለሳ ሓስ ካህናት ይረድውን ይባል ካህናት ስለዘይ ትኩሱ ካራ ስለዘይ ይሕዙ ሸፋቱ ወስድወን ከሎ መስቀልን ጭራን ሒስካ ከፍተይ ተምልሰን ክምለሳት ተቆይነስ ከማአቶም ዘለ ይخمልሰን ስለዚህ ጭራን መስቀልን ጥራ ሒዝና ይኮናን ጸላእን ተውዕል ፕሪቶሪያ ክፍጽሙ ስርና የም ሰባት ጥዒኖም ተመርሚሮም ዲም ኮይዶም አይተመርወሩን ሕሽክርና መሪጽ ወለው ሕጂ ኣነ ነበር ዓቅሚየ ተጋዳላየ ሰለስተ ርእሰይ ካብ ገዛ ወጽየ በሪሃ አደም ሳልሕ አደም ይባል ኣነ ኣሕመድ አደም ወጽና ኣብዛ ህዝዋን ከዓኒ ጓለይ ቆልዓ ግዲ ፈኺድ ኢለያ መረኾይና ማለት እዩ ግን ቶም ደቆም ሓዊኦም ዝነብሩ ምምሕዳር ይኹኑ ናይ ቀጠና ይኹኑ መጽኦም ኣብ ርእሰና ይምጽፍሩ ናይ ጸለም ተመላልሳ ዲ ከፍቲ ሓጋይ ሆም ጌርካ አይትስነይ ናይ ሓጋይ ከፍቲ እኽለ ስለዘይ ትረክብ ከም ጌርካ አይትስነይ ምክንያቱም ከይትወድቕ ማይ ከይትስን ሓላው የድልያ ጸለምት ክምለስ ከለ ግን ብዘይ ምምሕዳር ብዘይ ፖሊስ ብዘይ ዳኛ ብዘይ ቤት ትምህርቲ كيرتو هايلم كيدم تايغتيموم نوري هايلم شو ديوم حبطه من حسي يوحنس كما يخم بليل خبيزا كما يخم بليل خبيزا حسي يوحنس تنقول بشرح مسماتوس مسيهم قررنا ولو مليلخ بكم طاليان جانوي مستاليان مليلخ مس انجليز كالت ون نتحنجر كان يقول لك زي تجينا تاريخنا نصنتنا هنا حزون جن زي كي رقم تاي نكبر يمبر أنا تاريخات خالي كلنا سولن فلتو سلازي مسيهم رسيل وم بنا حسي وهان سمات كما يخم لي الخبيزا كما يخم لي الخبيزا قبر خمسة قبركم بأزازا تقوم يحكم زين صفكم أجوزا دنينكم ما خمسة يسلفكم هنزا حزر أنت هم سيكم سوزي ولا جزا إلى نداء الكسن هو حزونا تحزل كاكويني كنا هاجر عدين كتيدا صلاي أي دكش يفلتن كو صلاي حملي دكس زي دكس مخان لا تفلته لهله كدكس أي نوراي درجي
كاوتا يسوينا ورينا ينبر ملينا يقاورنا يلو ملس تايمال دازيا توم حزي تقراواي سي تفحيرك أو زير كول معمق كورد الله لقومينيت ويدما لمصنعتك أنت خنس أو زير كأت والله زولنا سبعت سونك أمتم دركي مندي أستفعل عليه قدامات أستفعل علينا هيمانات تسد في قمص أنيهم زحزي بس إحنا عايزين هنا درجة بس إحنا حزب دك سيفلتن تلعس مستوى عليه زلعل بفلا حزب تقراي عطقيو بفلا حزب تقراي لعدو حليفه يهن يخون عند خزس تمالي بأجرو زمتك بحال كله تراي أجرو يزمت أنكي وايفلتن عدو لا هذا يوحنا الزمر حقوق سلازي نايمر عتنا دكاس زي النجر موسادو صبويو حزها كافت دكاس تبارا بيركم ديكم بقص صبوات ملكات اللو الصنق أصل اللي يخلو تشكرنا كوا كم زي عينة قط مزنا كله نبرابر نعتق نودم نجارات معرارية مولونا لدمه بتل خاطر دكاس وعلى برسوريا تفسي مستوى هلكو دارك حوس دكاس كوي تو على برسوريا كفس مسترنا يوم سبات تعينهم تمرميرهم ديهم خيدم يتمرورن حشكرنا مريض ولا وحجي هم تعانتوا قد ما يستناقروا حوات عدي زم حدراي محدروه هزو جن يملس مليسومه سلمت مليسومه ناي سلمت ملال سادي كفت حاجه هو غير خاي عيتسني نحاجه كفتي اخلص لي يتركب كم غير خاي تسنين مخنياتهم كيتودق ما كيسن حلاو يدليا سلمت كملس كلكن بزي ممحدار بزي بوليس بزي دانيا بزي بيت مرتي كيروتو هايلو كيدو تايغت يموم نوري سلازي تنهانا عصا ناي معراب عصاون كوم عينه ملالسا يتحسيو نيرو كعزي يخونه لترف لزرء نخون سبات ترفنا أجريشمنا نيرم مالتي أبسلمتي تملو ولا زبالو سبات قنصل يوم بيلمون كتام سجرو داقم يوم تفنق إلهم سلازي تمدكاس وعلى برسريات فسيم يوم تملسو من قصة فيدرالك حلوكم تواهيلنا أنا خلت عدول رخيونا لدي ساعة حد عدول جيتاجو لهاللوا خلت ميت سو كاب تقلال لا تقرأي سوالات أنا حد عدول من ورا سلام مش ما قال لي خن خير غيره تملسو يزبلك حقه خز بك أنا دلوية مرحتكم يوم أبيهم زلوا يزبلك حقه تمسر عتيا الساعة ناتو سلازي نحنا عصاون كوم غيرنا كنملس بوزح شرو قدو نيرو مبيغن يلنا اين غوران احنا تمال زحلونا صصتا نيرو مسو خوينا نملس تمال بيت فرد نيرنا مسو خوينا نملس تمال بيت تمرت بقانقانا اينا نمهر نيرنا تغارو اينا توم تغارو ممران يسغرو مسولنا دويلا سلازي افت مرحنه تسكسيو زاتو سب طعنو زي تمرمره ببللي توحللي ببيت ساونت عليت استساسبن تزيخون بستقر طعنو تمرميرو يبقعي الحزب تግራይ ትሂሉ ዝመጽ መርሒ ውሕዳት እዮም ኣብዚ ምስተኻኸል ክል ስለ ዘሎ ኸየ ከም ሓደ ትግራይ ካውል ቀሪኡ ተኻለን ሰላም እንትመጽእ ብሓደ ገጽ ጥራሕ ኣይኮነትን ኩሉ ሰላም ዝደልን ነቲ ሰላም ከዓ ጠለባቱ ተሳምዒ ዝኸይድን እዩ ኣብቲ ሕሉፍ ታሪክና ህዝብና ክምለስ ናብ በረበቱ ክምለስ ህዝብና ክከሓስ تحتاتنت كنجس زبدله كقصع استبدله ككحس إذا كله وعلاتنا لنا هنا زياقات أسفان راتنا زياقت فتسم كان هاي كلها تنا بحق نيرو بكله بحق ناس نيرو تازرقت استجمرت زي محاضرة حزبنا قنيم ملس زبل عقبها مسعب مستجمرة
እዚኣ ትፈርስ ከም ዘላ 2016 ዓመተ ምህረት እናተዓዘብናያ መፂና ስለዚ ትውዕሊ ካብ ባዕልና ጀሚሩ እናሸርሸርና ይኸድና ካብ ፖለቲከኛታትና ጀሚሩ እናተፈላለየ መፅዩ ስለዚ እቲ ፍልልና ከዓ ናብ ከምዚ ውፅሒና ኣለሞ ሕዚ እውን ክነተዓርቕ እንደሊ ጠለባት ክንእክብ እንደሊ ኣብ ርሑቕ ዘለው ሓሳባቶም ክቐርቡልና ምደለና ኣብዚ ዘለውን ምደለና ኣተዓሪቕና ሓደ ህዝቢ ክንከውን ምደለና እዚ ኣብ ትግራይ በፂሕና ዘሎ ፀገም ከም ተጋሩ ከም ህዝቢ ተዝሓለፈ ናይ 2013 ንኩሉ ህዝብና በፂሑ በሪስና ተጎዲእና ክዛብ ህዝቢ እውን ቁስልና ኣይሓወየን እዚ ተዘክሮ እዚ ክድገም ኣይግባእን ክድገም እውን ክንፈቅድ የብልናን ፀላእትና ክደፍሩና ዝኽእሉ ነዃልና እናገፍሐ ዝኸይድ ዘሎ እቲ ናይ ተጋሩ ሓድነት ምሽርሻሩ እዩ ስለዚ በቲ ዘሎ ኩሉ ናይ ሰላምን ናይ ዕርቅን ሓሳብ ክሓስብ ከም ተጋሩ ሓደ ኮይና ዝመፀና ዘበለ ኩሉ ሓቢርና ክንምክት ንኽእለሉ ኣገባብ ብኩሉ ክፍተን መልእኽቲ ፃውዒት እዩ ዘለና እዛ ሰላምን ፍቅርን ተድልያትና ካልእ ነገር ከይወሳኽና እቶም ፀላእትና ብሓድነትና ጥራሕ ከኽብሩናን ዝደለናዮ ኩሉ ከዓ ጠለብና ከማልኡን ከም ዝኽእሉ ካብቲ ሕሉፍ ተመክሮ ውርኢና ኢና ሕዚ እውን ብዙሕ ከይተጎዳእና ብዙሕ ከይከድና ብዙሕ ከይደኸምና እዚ ሓድነት እዚኣ እንተነምፅእ ነርና ውጋይ መድለየናን ፃውዒተይ መድለየናን ሰላምና ምተኸበረ ነይሩ ስለዚ ዓባይን ገፋሕን ንፀላእትና እውን ክፍቲ ትኾነሎም ዘላ ናይ ውሽጥና ምዝርራግን ሓደ ዘይምዃንን እዚ እሞ ኩሉ ናብ ሰላም ዝመፀሉ መገዲ ክነተዓረቕ ኣብ ርሑቕ ዘለውን መልእኽቲ ክንሕልፍ ተዓረቑልና ሰላም ኩሉልና ሓደ ህዝቢና ህዝብና ክነድሕን ብሰላም ንመለስ ዝብል መልእኽቲ ክንሓልፍ ይግባእ ኢለ ሓስብ እቲ ሎማዓንቲ ተሰብሲቡናዮ ዘለና ከም ንፈልጦ ትግራይስ ከመይ ጌራ ትውፃእ ከመይ ኢላ ሓደ ንምፃእ 6 ዓመት ዝኣክል ተፈናቃሊ ክንዲኡ ተቐምጢጡ ለኣራዊት ዝተፈላለየ ይበፅሕ ኣሎ እዚ ኢሉ ኩሉ ትግራዋይ ምሕዘኒ መሰከፊ እዩ ኣቦታት ከይቐረዩ ኣብቲ ፅሑፍዎን ዝረኸብናዮ ኣቦታት ካህናት ቀጥቅጥ መዝራእይቶ ልሃጥወለ እኩይ ኢሎም ተላዒሎም እዮም ቤተ ክርስቲያን ምፍራስ ስለ ዝነበረ ብዙሕ ናይ ምንቁሻሽ ስለ ዝነበረ እሲሎም ደሞ ላዕበየ ልናእሰ ወፂ ይኸይዱ እቲ ዓዲ ሓራ ገይርዋ እዩ ቶም ሽዑ ዝተሰውኡ ድሕሪ ደጊም ትግራይ ናይ ልምዓት ናይ ፅቡቕ እምበይ ለደና ልሓርድ ለሃገርና ልጥፍ የለ ኢሎም እዮም ተሰውዮም ድሕሪኡ ድማ ቀፂሉ ለለ ድሕሪኡ ትማል ንወሎ ቅድሚ 6 ዓመት ዘጋጠመና ንሱም መፅኡ ምድፍፋር መፅኡ ደቂ ኣንስትዮ ምድፋር መፅኡ ቤተ ክርስቲያን ምፍራስ መፅኡ ቤተ እምነታት ጠቕላላ ምፍራስ መፅኡ ኩሉ ሰብ ለለ ላብዛ በረኹ ወፅኡ ያው እቲ ዓዲ ክምልስ ኢሉ ኣብ መጨረሻኡ ደሞ ለለ እዚ ኮይንና ኣነ ስለ ሕዝኒ ንስ ዓበይቲ ኣየታትና ኣብ ቅድሚትና ፎቶ ንሪኦም ዘለና ነዛ ዓዲ እዚኣ ክብሉ ንኺል በረኻ ኢሎም ኣብ በረኻ ተቐሪቶ ኣለዉ ብድሕረና ሰላም ክትኾን እያ እዩ ግን ድማ እዚ ተፈጢሩ ኸዚ ተኣይቱ ዋና ከምቲ ዶክተር ዝኾነ ሕማም ቀንጭፉ መጥዋሕቲ ገይሩ ዘውፅኣ ሕማምና ኣብ በዓልና ከይኾነ ኣይተርፍን ሓደ እንድሕሪ ኮይንናስ ከመይ ገርና ኢና ስለዚ
يحزننا أيو مريتنا مورار يحزننا أيو مريتنا يورر يخوني تفنقلت ناس إلى مو نفرت كوينا حدثوا من كوجذانا حديقنا تقني ناس خندينا كم نافقة سلزم حزن نجار كم زل أيو قلت ما الخلو كفتح أنت خوينو كم زم ممر لولوا سلامي وديسا خوينو كم زيود لو نسأركاني جيتا تشون خيرية بقى وزيود لو توزي زلها عنا ديتا تفي عام ساعة تفي يجلني أو تقرأيني أخفيله تي يوم مع الشوق يوم نروحهم يوم من أسي وسيدهم النايم بقى بزي فلطوه بس أجمع من محدارون أو زي زرلا ونسم سوا خوون بمدياتاتن وسيدهم النايم أنا بزحت رئي مسير لخدي ساعة هس حو حس كعفار خفي لمني أو تميتها خمدي شجرنيو أدي ساعة خوين من أسي وظلمنيو فقد مسجدي خون فقد هستاي ودينا ظلمنيو وزي انتاي سان من محدارا وزيون بوتنساتهم سكس غورو تساو زيون شطاوشطني بس لا ما يكون اكسنا يكون بزول شجر ايو من بين الصم اديسا خوين نمعاتنا نايديتات نحبسينا وزي خنقبرنا زول حاشتيو تمصوات كورس عمو مچورحا هذي چورحا نسمعتات زول هذا يغورن غريفهم يوم بقى انا يروحهم يم بيتهم تمال حنقيرم زوصوم زلو راسعهم وميوم بقى أنا ندي اسم سعوي خوين قارس الله تمال حاو بشخنا مسجد استقتلخ نديني وكون دي سلامة أنا مباسنيتي جزاي نبلت هذا شدش من أسي قلعت حواتنا رقيفهم يوم كريستيانون حواتنا رقيفهم يوم وزي زي الرأي سبس موتين دحر نديتات كحيحوية نديتات نعاتن كحبس يزيل حاسوت يخين تالي من قستون هزبي قايم زلوا هيمانة تقوى تون هزبيان هزبي تتعليو من قستن من كمرح تنا هيمانة ممرون من كمر هذن هزبنا كلاتنا حد هوينا نقوم حلافنتنا وني قدتنا وني كل جزية بيت كريستياننا سلام يا تدالي أوزي زلوا نيما ناي هيمانة فلالا يلن كل بأمنته سلام يسبخ سلام زي يسبح قل يبلنان بزح أوجندا زلنا سو كوي زلوا بزب لا ولا كوي زلنا أو سدان زل هزو كل على شو ما أنت جزيه كوي تقاتل زلوا هزيجن بتخكل هزوين تعواج موسي زلوا أبتجبراوي إن أطرطر زلنا خالي طرطر يولينا أنا بقول كاي يتجبر ده أي يتجبرنيو امبر عالم ملو كن واجواج تراين نبلسقنا يكون واجواج بيلوه نمان نمليوا چاو بيلوه يزيد ما بدنبي كسر حلال لكم مرحتنا ما كسر حلال لكم ينانول حزبون حيلنا تناخيرنا بسلام كل جزيه حزب تግራይ سلام يزدل حزبون 6 ዓመት 5 ዓመት سلامنا نصرح زلنا سلامنا نلمن زلنا حزقول سلامنا نلمن سلام زي يدلخه صلما زدلخه يزي بدنبي تخرات يبنا حدنتنا طناخيرنا حزبنا منغستنا تواديدو كسرح له كيت افقن تاي نغورتنا دحرازي تهاجر حيم الله كابر ساق غرا حميم الله بزي بخينات كات تفوس كوينا كنت ترى زلا نعيرك زمص ناي سلام زمص زساني منغستونا يكون زلا حدا بوتات زخون بتግራይ ጥራሕ ተዝኾን ነይሩ ንሕና በደለኛት ምኾንና ወይ ከዓ መፀንተኛ ምኾንና ነርና ግን ኩላ ተሃገር እያ كنا زيولو طفእ زيولو ዓዲ ኣብ ትግራይ ኣብ ኢትዮጵያስ ከምኡ ዝበለ ነገር የለን ስለዚ ትናይ ዕግርግርና ህውከትን ኣብ ኩሉ በፅሒ ስለ ዘሎ ካብቶም ብዝያዳ ዝተበደልና ከዓ ህዝቢ ንሕና ስለ ዝኾንና ነዚ በደልና እዚ ከመይ ጌርና كنقل لنا خير كا تقدمي حدنتنا خمس خنا منهم ذات حاسس نجار يقولن إذا حدنتنا جن كلتا نجار كوين الله زي بقاسون يا ملاختي زي عرقون سيد أناتي بهر سلازم زعرق عنت بوليتيكا يكون مزل أبزي كوين نخا
يشجرنا له لحمي حاوي ولدت كيت الحصان وددت كيت حرقه ولدت بكل تجددت زول مسلاله كلنا تنا يكون تنا خايت سنين أبوين النينس ببين صلتهم يلقوا العيبال سلازي كايدنا ببين يخون الله إذا ببين زي حزك خا كنكد كسجم الله كنزارو كسجم الله كنسجم كسجم الله أنت هنا جن كم حزب جن كنبر لنا كم حزب كنبر سلازي لنا أبداً زي معبر عدتات سلطاننا يبع البرتيو እቲውን ብረት መጸና ስለዚህ ተዘይ ሰልጠን ክኾን ክብለናዩ ስለዚህ ብረት ዝሓዘ ስልጣን ዝሓዘ ከመያ መዋጾ ይዝብል ክዋጾ ናቱን ሓድገሉ እንቅፋት ተሊ በደል ተሊ ግን ከም ትካላት ሃይማኖት ትብድል ኣለኻ ክንብል ግን መሰል ኣለና ጉቡእ ኣለና እዚያ ትኸዳ ዘለኻ ካይዳ ትኽክል ኣይኮንካን ቅናዕ ተመለስ ክንብል ዝግባእ ይመስለኒ ይመለስ ኣይመለስ تماخلت مرختنا سايا انتوانا قنت صلاة مصكا خلو زي من لا سايا حاس كهنات يردون يبال كهنات سلا زي تكسو خارا سلا زي حزو شفاتو خوسدون كلو مسكالن جران حسكا خفتي تملسن كمل سابتو قيننس كما اتم زولا يخملسن سلا زي جران مسكالن طرح حزنا يكونان صلاة مكتمو كم حالة تقرأي زرقني أفتو مواصلنا تنكرنا انتقينا زي دقمن زي من لسن أواصع كايدات لنا تزحلفه بسلانا لنا كساب هذي تنهزم زمان على سأور بلانك حلفها خلوها كل سواق نعيري فرها خلوها نعيو شنكات خلوها نعيو قنت أنيكا زوصا يكونن فريح خاذ وصا يكونن تحريق خاذ وصا يكونن مو كتبدي لهم بديلكم نعملنا كم من قستجن أفتز خدا من قست وزخدا زبلة زعرنا نجار عرين نعملنا كم من قستجن نقول نجار نحتاج أو حزنا خم زي زوز زي بيخم قلي خزا تحقي صبغي وصي قدم وانا أفتو ما خدت زي صبغ وصي فرقو تدفيو فرقو تسقعو خندي حليفو أنا نبر عقميه تقال عليه سلست رأسي خاب جزاء وصيه بريها آدم صالح آدم يبهل أنا أحمد آدم وصينا أو زاهز وأنا خاني قالي قال عقدي فخيري ليه ما رخوينا مالتيو جنتم دقم حاويهم زنور من محدار يخونوا نايكت أنا يخونوا مصير ما برسنا متفرهم هذا ينقر لكم من بحزيات خوني يا زيات خوني مجم تاي لنسيتس فوتخا صلاخا انا ينخا فوتنا صلانا هل عدي بلنا بقى زي تقرايا موتنا حنكسنا زيها قال يبلنا قديتا قريتا هالينا خالي هالينا سلازي هذا غنبه تلتوانا مفرسني تمالي تمزلونا نور دوريومنا خيدم دقما غزا صقيم مصيم دق سواتب قدمين غورددنا لنا نعاتن نانا بعين حليفنا دقت أنا ما رحت ولا أخون ولا جن أخون النور مسانا بعلم رقت أنا ما رحت خوينهم عاوزها زي خنتير عقربة هو ناولنا النور يوم نيرنا خندي الشجر له هذه زي آية زي أتولنا لقد تبهال صبوعيو هذا ساين تايلهم سقوالهم أباجاج تسافرة تحرأتي نعرض لهم أباجاج حوات كنا قتلوا وسنا أباجاج تسافر لهم أتمنى حدا دينا لهم بمتى ممكن نفعلكم دك مفلسينا ويان النت اندحر زيلا سوات عينك حل خلقت زيلهم فوق طريق قاقا يقولون هزول بقى أزين احنا أوتيتو قينو ما خاتئنا خدرين بزحالفة خنا زاروين خيلن تام خاتقن هزي نقول لنا اعتنكنا اخاتنكنا اعتنكنا حدا تنكد هزت حد نصبو جنا يفلطنا زلو خبي غير قرات في بهراو عرق بهراو عرق زبال اديون غديفن غزو كاب غزو يدك فرس يزول نخر كوينو صقملو زغونه صقملو يتهانص يتمهارني خاتو لمبر اب تግራይ ወይ ትግራይ ቃል ስለዚህ ይፈልጡ ገሊአቶም ግን አንተ ኮይኖም ይخدلون تلناس وا سراح يقبو
حدنت هزون حدنت صبو حدنت من دحر نصانت ديمقراسي اللي عاد خون كونكو حدنت ترغاغص يخا زين قال شفان كيخون ህዝብ ትግራይ የብት መጀመሪያ እኮ ናይ ኩሉ ብሔር ጸላኢ ናይ ኩሉ ብሔር ጸላኢ ተባሂሉ መራሕቲ ሃይማኖትና አዲስ አበባ ከይቀረ ነቲ መድፍዕን ታንክን እኮ መሪቆም እኮ እዮም ኣብ ትግራይ ዘሎ ቦታት ክበኹ ይኸለዉ ታይደ እዚ እኮ ብዙሕ እኮ እዩ ብዙሕ ሃሳዊ መሴጅ ብዙሕ እኮ የስሕት እዚ መግለፂ ብምንታይ ከም ዝግለጽ እምበር ሕዚ እውን ኣብ ትግራይ ካብ ዘሎ መንእሰይ አዲስ አበባ ዘሎ መንእሰይ ከመይ ገይሩ እንታይ ከሕይሽ ይእከብ ኮ ኢሉ እንታይ ከም ዝግበር እኮ ይፍለጥን እቲ ሕጊ ምውፁእ ጽቡቕ ዓዲ ብሕጊ እዩ ዝግዛእ ንዓማፅ እውን ብሕጊ እዩ ክእለ ዝኽእል እምበር ሕጊ ተዘይሃሊና ኩሉ ከም ድላ እዩ ዝዕንድረና ዝቕድመ ህድሪ ኢና ኢና ብቲ ደቅና ዓዲ ከድሕን ይጎዩ ብቲ እንደገና ንህዝቦም ውሽጢ ኮይኖም ዘሳቅዩ ዝሰርቁ ዝዕምፁ ክንደይ ሓሊፉ እዩ ማለት እዩ እና እቲ ሕጊ ምውፁእ ንኩሉ ሓደ ዝገብር እዩ እቲ ማዕርነት እውን ኩላትና ኣብቲ ማዕርነት ዝበሃል أفتح تقم جزيون بمعارك نحلف لنا أفتح تبوت جزيون بمعارك كنبر لنا زي أنت خويني أنا كله تسمع معي مالتي هذا النتنا معرنتنا أو تقم هذا تجاي كلها تنادوا إنها نقوم لنا أو تبوت جزيون كنرا خوز خلنا جرون حاولنا هالركب قديت حصل زهنا معرنتنا أكيمنا حدنتنا أستيمنا نهزنا هنقوم ናይ ኩላትና ሓላፍነት ናይ ኩላትና ግዴታ እዩ ዝኸውን ማለት እተን ሓደ አንተ እውን ግልጽ አቢልካ ዝነበርካ ንህዝቢ ትግራይ እንትገጹ ዘባላችሁ ስሩ ወዶና እውን ዝመጸቶ ብደንብ ንፈልጠይና ብደንብ አሚና ረዲኣ ህዝቡ ባዕሉ እዩ መንስተስ ባዕሉ እዩ ዝገርፍ ንፈልጠይና ማለት እዩ እዚ እንደገና ካብ ላዕሊ መብርሕ ወሪድ ማለት ኣይኮነን ባሙኔና ምን ስለንፈልጥ ኣብ ታሕቲ ወሪድኩም ተትከታተልዎ تحتي انتو بلتكانا انتو صبو سمرتنا خبالاشو كتصلمو كحمقو زقولو حد اي سان زي بدن بغيركم ابل على بتادي هون اسكاف تحت زلو اسكافتو طابيا قطنا زبحال تتريو مالتي حد ساعات كون يلوم في تكستاي مدفار يخون ነገር مفتار كاو بمحبراو ميديا انبربيلكا سمناي تود كونه سمناي تعدي نمبلشاون زصعر سلازلو اوزي تزسرح همزو وحل لما راحنا يودب امين كاردي خاون له انتو كايدانا موزي انتو ونقلت كان يركبو تزخيد صبوق يو زبل حصال تخلو تغلص بتعمي داس زبليو نهزو تግራይጉን ዝምጥን እዩ አመራር ሓንት አርጠምኪሩ ህዝብ ትግራይ መራሓ እዩ ዝደሊ ካልእ ዝደልዮ ነገር የለን ባዕሉን ጻዕራም ህዝብ ስለዘለና ጽዒሩ ዝበልዕ ሰቲ ህዝቢ እዩ ዘሎ ግን ናይ ሕገ መንግስቲ ልምዲ ስለዘለዎ መራሕን ተመራሕን ስለዘለዎ ተመራሒ ጠንካራ እንድሕር ኮይኑ ህዝብ ግን ጠንካራ እዩ ዝኸውን ህዝብ ግን ብጥንካሬና ዝጸገም እዚ ክንሓልፎ ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ሓደ توزي زل هزب لا يتركتر زقال زل هزب إيو نمانم نقدم كله زرب زلو أب هيمانات يخون أب كالي يخون نقدم تقرأي تحلي أي ناخد هلو نخيل إيو بزحي العاليو بزعبا نعمنا تمهار العاليو ناي كاليات العاليو ناي عفار زلو ناي أدي ساوا زلو وني العال نيرو ዝጸንሐ ግን ንቀደም ህዝቢ ትግራይ ክህሉ እንተኾይኑ ኩላ ትግራይ ክትህለለዋ እዩ ኩሉን ማዕርነት እዩ ዝቃለስ ዘሎ ክነብርና ኣይትነብሩን እዩ ዘሎ ተቃልሲ ህዝቢ ትግራይ ድማ ክነብር እዩ ዝደሊ እዩ ሕዚ አንተ ወይ ግለጽ ነይሩ ኣብ አዲስ አበባ ዘለውን ኣብ ዓፋር ዘለውን ይባል ነይሩ ናይ አሰላለፋ አፈላላይ ኮይኒ መከላከያ አተውኮ ይዝባል ዘሎ ነታዶ በ10 በ30 በ10 ተደፈረተዶ እንደገና ተመሊስካ አተውኮ ይዝባል ዘሎ እዚስ በደንብ ይረዳና አለዲ ክረዳና ይዝግቦ ማለት እዩ
تزي قفع فتصملنا مكلاكيا እንደገና ሕዚ ልውስ ኽር እተለ ተስብደ ዶን ሓፍተነ ለትና ማዓረ ኽሪ ኣይንኽእልን እዩ ማዓረ ኽሪ ኣይንኽእልን ኣፋላላይ ተሃልዩ ኣብ ህዝቡ ኮይኑ ክፋላል ኣለዎ ክካታዕ ኣለዎ ህዝቡ ክድግፎ ኣለዎ ነቲ ሓቀኛ ድማ ህዝቡ ክድግፎ እዩ ዘሎ እምበር ማዓረ እዮም ትዕርቀ ይንጸልን ኣብኡ ዘለዉ ሰባት ግን ብዝኾነ ኣፋላላይ ብዙሕ ሽርሕታት ይመጽእ ኣሎ ብዋናነት ናትና ህላዊ ዝረጋገጽ ከዓ ከም ህዝቢ ሓድነት ክልወና ኸለይ ህዝቢ ብዙሕ ግዜ ተን ታሪኽ እንድሕር ካብ ቀደም ሒዝና ሪእናየን ኣብ ውሽጥና ብዝፍጠር ክፍተት ልሒኾም ይኣትውቶም ጸላእቲ ህዝቢ ትግራይ እንብሎም ካብኡ ብድሕሪኡ ሻዕያ እንትብል ማለት እዩ እዛ ሕዚ ተፈጢራ ዘላ ጉዳይ እውን ከማ እያ ኣብ መራሕቲ ፖለቲካ ይኹን ኣብ ካልኦት ልሒኾም ብምእታውዮም ዝሰርሑ ማለት እዩ ሕዚ እውን ተፈጢሩ ዘሎ እሱ እዩ ማለት እዩ ሕዝና ኣብዚ ከቢድ ነገር ተፈጢሩ ዘሎ ንህዝቢ ትግራይ ንምድሓን ተዓጠቐ ህዝቢ መንእሰይ እውን ወፂኡ ዘሎ እቶም ኣብ ቅድሚት ናይ ፖለቲካ መራሕቲ እውን ወፂኦም ዘለዉ እታ ተፈጠረት ክፍተት እያ ኣብ መሪሕነት ተፈጠረት ክፍተት እያና እዚኣ ሓኪም ዘይረኸበት እያ ብታሪክ ደረጃስ ሓኪም ዘይረኸታ ሳሕዝ ማለት እዩ ሕዚ እውን ከመይ ትሕከም እንድዒ እና ኣብዚኣ ክትሕሰበላ ኣለዋ እዛ ሕማም እዚኣስ ክትፍወሰላ እዛ ሕማም ኣብ መራሕቲ ክፍል ተፈጢራ ናብ እንደገና ኩናት ትመልሰና ናብ ሰርክል ኩናት ትመልሰና ጉዳይ ክትሕሰበላ ኣለዋ ክትሕከመለዋ ኦፕሬሽን ክትወፅእ ኣለዋ ማለት እዩ ከም ካንሰር ዓይነት ያና ክትወፅእ ኣለዋና ኣነሱ እየ ዝብል ካብኡ ካልኦት ኩሎም በተለይ ከም ውዳቤታት ከም ናይ ትግራይ ሰላም የድልየና እዩ ንትግራይ ኢና ንቃለስ ዝብሉ ኣካላት ኣብ ትግራይ ክኾነልዎም ባህላ እያ ኣነ ሕዚ እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ይኹን ዓፋር ኣለዉ ንብሎም ኩሎም ተጋርዮም ኣሕዋትና እዮም ትማሊ እውን ኣብቲ መኸተ ዝነበሩ እዮም ምንም ዝከሓድ ነገር ይኾን ማለት እዩ ገሊኦም ኣብቲ ንመስዋእቲ ኣብቲ ናይ መስዋእቲ ሜዳ ዝነበሩ እዮም ማለት እዩ ከምቲ ካልእ ዝተረፈ ናይ ዕድል ጉዳይ ኮይኑ ተሪፎም እምበር ሂወቶም ንመስዋእቲ ዘወፈዩ እዮምና ስለዚ እዞም ኣካላት እዚኣቶም ምናልባት እንድሕር ደኣ ንትግራይ ይግድሰና እዩ ዝብሉ ኮይኖም መቸም ኣብ ጓጓ ጸላኢ ኮይንካስ ኣብ መንደር ኣብ ሰፈር ወይ ከዓ ኣብ መሕደሪ እንትን ኮይንካ ኣብ ደንቢኡ ኮይንካስ ከመይ ጌርካ ኢኻ ነፃ ትኸውን ማለት እዩ ኣብ ደንቢ ጸላኢ ኮይንካ ንትግራይ ነፃ ይወፅኡ ኢልካ ኣደኖ ብቻ እዚ ማንም ኣእምሮ ዘለዎ ሰብ ክሓስቦ ይኸብድ እዩ ማለት እዩ ኣብ ደንበ ናይ ትግራይ ጸላኢ ኮይንካ ንትግራይ ምቅላስ ኣይከኣልን ናይ ሓሳብ ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ ውዳበ ኣሎ ማለት ተፈላለዩ ውዳቤታት ኣለና ውድብ መስሪቶም ኣብኡ እውን ውድብ መስሪቶም ኣሎ እቲ ውድብ ንሱ ሒዞም ኣብ ዓዶም ክኾነ ኣለዎም እንደገና ናይ ሰላም ዝበሃል ዕጡቕ ከዓ ኣለን ቲፒኤፍ ኢልካ ዕጡቕ እሞ ከዓ ኣፎም ይዙ ናብ ወዲኡ ዝገበረ እዚ እውን በቃ ሸምለስ እዩ እዚ ክትሰምዕ ኣዶ ትግራይ እዚ ክንሰምዕ ከለና ከም መራሕቲ ሃይማኖት ናይ ብሓቂ ሕፍረት ይስምዐና ማለት እዩ እና ኣብ ዓዶም ከኣትዉ ኣለዎም ኣብ ዓዶም ኮይኖም ጸላእቲ ዝቃለሱ ኣነ እኳ ኩሉ ብሰላም መንገዲ ክኸውን ኣለዎ ባህላ እየ ዝኾነ ኮይኑ ግን ውድብ ፈጢርካ ድዩ ኣብ ዘሎ ናይ ዘይዲሞክራሲያዊ ከይዲ ተሃልዩ እውን ኣብዚ ኮይንካ ህዝቢ እሚንካ ስልጣን መሓዝ ይከኣል ይመስለና ከምኡ እንተዝገብሩ ፅቡቅ እንተዘይኮይኑ ግን ተቐባልነት የብሉን ኣብ ደንበ ጸላኢ ኮይንካስ ንህዝቢ ትግራይ ሓራእ እየ ዝብል እንተሎ ዋላ እተሃለዎም እውን ተቐባልነት የብሉን ባህላ እዩ ኣብኡ እና እሱ ክስተኻኸል ኣለዎ ብደንቢ ክሕሰበሉ ኣለዎ እንተዘይኮይኑ ንባዕልና ክንናቆት ኢና ካብኡ ዝለሓኸ ኣብዚ እውን ኣብ ውሽጢ ትግራይ እውን ኣነ ፀሪኡ እየ ዘይሓስብ እቲ ተብ ትግራይ ዘሎ ማለት ካብ ላዕሊ ናብ ታሕቲ እኳ ተዝበልኩ ዝኾነ ኮይኑ ግን ናቱ ተረፍ ግን ክህሉ ይኽእል እዩ ካብኡ ተቐቢሉ ኣጀንዳ ዝፍፅም ኣብዚ ክህሉ ይኽእል እዩ እዚ ከዓ ሓደጋ እዩ ንስዒርካ ንምውፃእ ኣይኮነን ንምንባር ሓደጋ እዩ ንምንባር
كبير حدا جاي يزخون مالتي أما أب تجري زلون تموتكو نموت أنت هاللوخ هاللو زيايا عدين أما ما يكيدن إلو زلو هزبي حدا جاي مالتي أجندة تقبل خان دحر حمس مزفتر خينو أبزي موجود تجري ما نمي موجود تجري موجود ننو علنا زي تفاف من قد سلزخانه سلزون كسر له عنتو قدمي كوا حدا ولادتنا جيرم ونيرم أودي سوا ون تجارو لونا سلة تجري قرقرو أو عفر ون اللو أبزي ون اللونا اللهم لمن أنا أونو أنا قلنا كل نجارنا سال على نجار نيرو نمر جرا كده أنا حدا نجارتنا جيرم ونيرم أتماريام كحلو يلما شو أخوين خادوت تجري تحلو وا كم يجرو مستمالي زصداتنا زصدفنا زقاصلنا ريحنا كاين ركب بجرل زصدفنا عدتنا بعسله زدفره بيت كريستيانا زقاصله بعلته سنبت 10 تخلت كهنات كاب ساعات سامره غرغر ازبحل كهنات زحرده اماريام دنگلات ህፃውንት ተማሃሮ ሰንበት زحرده عبد الرب عباي قتيلو زصدفه كم ማለት مسخوين خات حشكر مسخوين ناس أكو تكاي كم غير خاتولو لازم تقراي شو أخوين خاهم يتولن جيجا حواتنا يوم دكنا يوم عدو تقراويتي أوليداتهم سلة تقراي بوزح نقر خفيدهم يوم بوزحات كنا رأي راسلون حزن ندنبي أبو شفرا يكون أبو خالد مستنكره وسرح زصرحه ندنق تمالي عدقرات حيز كاتو عيتأستو أنت قرأي لهم استخالوا خالو جنرالات خيز خيدون كحشكر كلو تاي وردنا ينبي زبل تقرأي لناس قالوا نسأل ما يخونن بصوركن تاي وردنا تعازي مستعي وين تعدي يبل سلازي نهنا مراحي نهنا صدت حلاوينا مسانا أب تقرأي زولو طرح إلى إيه زأمن أنا كلن علامات نروح أنين نتقرأي زحل يلا نكيا زحل يلا يوكرين زحل يلا كلنا نروح أيوه بتفاعل تجارو هجرات كروحة نهجرات مسار حقينا أي نسبن كواتن زمان إمتى مع الروح أيوه نتزقم متى زحنت صار حومبر نتقرأي زحلي نديمقراطي زحلي نسبعة ونزحل خمسة يلا أرينا أيوه أنا يسلست عمت نحمشت عمت صانحتنا عالم تأت مثل زلاك أصبي قرئنا حدا بقى زحل يلنا يلن نطفو ندخا نمسكين زحل يلن كفت حساوتهم يزبقس كفتي بوليسيهم يزبقس تقاليسو زي عوت تقاليسو زي وصص كنبر يولن زبل مرقص يوم حزام زخلو تبوليسي نفلطينا سلازم البوليسي زيس تنبركي خنا كن وصدو إيديهم ناخن وصدو تبلنا نوصي يكونن كافت زحلفت زقدد خمس خونكا نجنزبنا كافت زحلفت زقدد سلازم كم هزمه تطفي بلنا هب هزم خين تطفقا تخيلنا سلام نقر نتعارق بعك نخيد تزيكونا جن تزحيلس حيال يزمط زلمو حيال كم مسكا خلو وي من بركاخيا وي كات حسكا مصايامو تنمواصو تاتناغن صبيقن يفتشا قدم ديمقراطي باركل سبعونت باركلس يخبر يمثل نيرو ስለዚህ ዲሞክራሲ ትውልስ ንባዕልቶም ጥራሓት ኣጥቕሞም ሰብኣዊነት ክብሉ ከለውስ ንርእሶም ብትጠቕሞም ብትረብሖም ነገር ብናይ ባዕልቶም ድልየት ባህጊ እዮም ዝትርጉምዋ እሞ ስለታ ናይ ትግራይ ዘላ ትርጉምስ ናይ ንንበር ትርጉም እያ ክትከውን እሞ ከመይ ኢልና ንንበር ዝብል ግን ናይ ኩላትና ሓልዮት ክኸውን ይግባእ ይብል ስለዚ ክንበሎ ፈሰሰን ቶም ትማልና ኣና ጭፍጭፉና ነይሮም ናባና ምምፅኦም ዓብዩ ረብሓ እዩ ولا يواجهولنا جن إدومن أجرم أريمم سقيلو وين أمكم أصمتلو بتيواجه بوجه جنباري خفتلنا مالتي سلازي أزي سلاز خونا هذه تساب بقى خوانا زي حل في سلاز خونا عدها تهز تبهلا متجم عينتنا في تلوين نقول نر لنا أنت عين تخمس بهلا
ትማል እኳ ኑር ኣውይዎም ሰልፍ ኣውፅኦም ውራጌን ክሳይን መሰልፎም ክንደይ ናይ ትውርደቶም እኳ እንታይ እዩ እዚ ትግራዋይ ኣውይዎም ኣብኡ ዘሎ ኣዲስ ኣበባ ኣውይዎምስ ትግራዋይ እንታይ ከም ዝብል ንፈልጦ ኣለና ኣውይዎምስ ካብቲ ኣኻኺቦም እዮም ሰልፎም ፅኦም ዘለዉ እንታይ ማለት እዩ እዚ ናይ መጨረሻ ንመጥፍኢ በቃ ናይ መጨረሻ ታዝፍክርዋ ኣለዉ ዘለዉ እዚኣ ኩልያ ንምስራሕ እያ ሕዚ ንሕና ግን ክንጥንክር ኣለና ብዙሕ ተዛረብ ካዋጋ የብሉን ነንባዕሉ ዝወፅሖ ገዝኡ ዝወፅሖ እዩ ኣስላማይ ክሳናይ ንኽፈላለዩ ዘይተሰርሐ የለን እኮ እዚ ኣስላማይ ተጋዲሉ ኣብ ሓደ ድፋዕ ምስ ኣብርሃ ተዋዲቑ እዩ ብሓመድ ኣብርሃን ብሓደ ወዲቖም እዮም ሚልና ደድሓን ዝብሉ ደንቢ ዘይንሪኦ ሃፀይ ዮሃንስ እንታይ እዩ ዝበሉ ሃፀይ ዮሃንስ ተቃሊሶም ክዋግኡ ከለውኮ ብድሕሪት ወፂኦም ኮይም ሃፀይ ዮሃንስ ዝቐተልዎ ስለ ሃፀይ ዮሃንስ ልዕሊ ንርኢ ቀዳማይ ዘሕፍር እዩ ብሃፀይ ዮሃንስ ኢትዮጵያስ ሓድነታን ክብራን ሓልያ ተነብረ ሃፀይ ዮሃንስ እዚ ንቀፍሉ ነይሩ ዶ ይመስለኩም ስለዚ ንሕና ይፈለጥናዮም ክንፈልጦ ይግበአና ዝበለውቶም ሊቃውንቶም እዩ ታይለን ሽዑ ኣዲኦም ሓፍቶምን ሃፀይ ዮሃንስ ከመይ ኢኹም መሊልኽ ቤዛ ከመይ ኢኹም በሊልኽ ቤዛ ሃፀይ ዮሃንስ ተንኮል ብሽርሒ ምስ መቱስ መፂኦም ጎደድ እናበሉ ምሊልኽ ብቸም ጣልያን ጃንሆይ ምስ ጣልያን ምሊልኽ ምስ እንግሊዝ ካልኦት እውን ናተሓንገርካ እንዲ ኩሉ ግዜ ትጅግነትናን ታሪክናን ነፅነትና ይናሓዝ እውን ግን እዚ ከይድገም እንታይ ንግበር እዩ እምበር ኣነ ታሪኻት ካልእ ኩልና ስለ ንፈልጦ ስለዚ መፂኦም ደስ ኢልዎም ብናይ ሃፀይ ዮሃንስ ሞት ከመይ ኢኹም መሊልኽ ቤዛ ከመይ ኢኹም መሊልኽ ቤዛ ግብሪ ከም ዘይገበርኩም ብኣዘዛ ተጎሚሕኩም ዘንፀፍኩም ኣጎዛ ደኒንኩም ድማ ከም ዘየሰለፍኩም ሃንዛ ሕዚ ደኣ እንታይ ኣምፂኩም ሰብ ዘይብሉ ገዛ ኢለን ኣልቂሰን هو حزونا تحزل كويني كنا هاجر عدين كتيدا ذا هاجر كدست تجرا إذا خصوم كل ذهبت وازيكو خوتشنا له انتهي بديلنا زول نجر جن أي انتهي ما بديلنا هذا قوم تم كتبنا زول لو تم حواتنا انتهي يوم كنا متلقى زي يحاسو يوم كنا نمبر شو عتك زي تتسوق لا انت جرا زول نصيفة مسمزون كلهم جاكانو وأنا يزيد أتون كخور كورونا يقبأكو انتهي كنا بعد ما ناب قتلتنا ناب كاب قص مدر فهرنا ناب زي تركوا النزول ناس انتهي أنا خصبك كاوزي ስለዚህ በሐቅ ከመልና ነድሓን ዝብል ነገር ምስቲ ጸሎት ምስቲ ናይ እግዚኣብሔር ሓይሊ ምስቲ ዝፈሰሰ ደም ምስቲ ዝሓለፈ መስዋዕት 27 ዓመት እኮ ትኽክል እዩ ድሕሪ ውድቀት ደርጊ ውስኻትኩም ይመሃርኩምውን እቲ መንእሰይ የምሃርኩምውን ብሓሰት እዮም ሰዊኸምዎ ድሕሪ ውድቀት ደርጊ መፂቱ ውድቀት ካብ ዋሽንግተን ክሳብ ኣዲስ ኣበባ ጳጳሱ ግዝዑ ኩሉ እዩ ሰዊኹ በቃ ኣብኡ ይኸቲቱ ኩሉ ደርጊ ዝነበረ ብምሉእ ዳንኤል ክብረት ኮ ዲያቆን ኮን ደርጊ እኮ እዩ ነይሩ ደርጊ እዞም ኩሉ ቦታት ዕዊዱ ትግራይ ዝኩሉ ክብትን ቶም ጠንካራት ቦታ ትግራይ ክብትን ዝፍትን ዘሎ ሕዚ ስኮ ዲያቆን ኣይኮነ ደርጊ እኮ እዩ ብልፅግና ኣይኮነ እዚውን ደርጊ እዩ ባሕሪ ንምፅእ ዓሳ ንመሓሲ ባሕሪ ምንፃፍ ይግባእ ኢሉ እዚ ከዓ ውጭላ ሓውዝየን ተተግቢሩ እዩ ሕዚ እውን ዘመናዊ ምፅአ እየ ካብ ገፅ ምድሪ ከጥፈአኩም እየ ዘሎ እምበር ስለ ሓድነት ደጉዕ እቶም ተጋርኡ ከይዶም ዝብልኮ ብድሕሪት ኮይኑ ደፍኦም ኣሎ እምበር ኣኪቦም እንታይ ከም ዝገብሮ ምፅባሓን እኮ ይፍለጥን ኣቐሽተ ኣዲስ ኣበባ ተጋሩ ካህናት እኮ ደመወዞም ተኸልኪሎም ስድሮም ተዓፅየን ብብሄራዊ መንነቶም በዓል ሃይለ ስላሴ ኣለማዮ ደቂ ካህናት ናይ ኣዲስ ኣበባ ዋና ዝነበሩ ኣብ ዋሽንግተን ከይዶም ደመወዞም ተኸልኪሎም ተሓኒቆም ተኣሲሮም በኽዮም ከዮም ከይዶም ከኣዲስ ኣበባ ብመንነት ዝኮነ ናይ መንነት እንታይ እቲ ኩነታት ከመይ ጌርና ኢና ንሓቆ ዘለና ማሕዙን ፈጣሪና ኣሎ ምንታይ ብዚ እግዚኣብሔር እዩ ከምዚ ኢልና እንታይ ክንዲ ዝገበርና እግዚኣብሔር ተኸግብረና ንዓና ፈተና ክንፍተን ንኽእል ኢና እንታይ ስለ ዝገበርና ከምዚ ኮይንና ዝኩሉ ጀነራል ዝኩሉ ዝተኣሰረ ዝተኸትከተስ ማሲኖ እስር ዝሞተስ ንኢትዮጵያ እዩ ዘገልግል ነይሩ ንትግራይ እውን ኣይኮነን ትግራይ ግን ወርቂ ለቢሳ ኢሎም እተን ኣዴታት ዘይግበር ዘይፍፀም ግፍዒ ተፈፂምዎን ኣብ መገዛ ገዝአን መደቀሲ ኢነን ዘይተገበረ ግፍዒ የለን ስለዚ ብሓቂ ምስ እግዚኣብሔር እንታይ ክንገብር ኣለና ቦ ኣነ ተጋጊኤ ደይ ጠሊመ እየ ኣብ ዘይኮነ ክሕደት ኣትየ ዓፋር ይሃሎ ግዛዕ ይሃሎ እቶም ናይ ዓፋር ገሊኦም መናእሰይ ይፈልጡን ስኢሎም ከየሰልጠኑ ከም ዝበልካዮ ሰለስተ ገላ ይኣትዉ እሞ ቀስ ኢሎም ስኢሎም ንዓሸዎም ምስቲ ዝነበረና እቲ ጀኖሳይድ ዳግማዊ ደርጊ ትካላትና ኩሉም ዝዕነዎ ስራሕን ምስ ማዕበለ ተን ኢኮኖምታት ስራሕ ምስ ኮነ ብድሕሪ እቶም መናእሰይ እውን እቲ ዝግባእ ናይ ታሪክን ናይ ሃይማኖትን ስለ ዘይመሃርና እዮም ሕሳይ ድማ ቅርሺ ዝረክብ መግዝእ ድሮን
ቅርሺ የምፅእ መጥፊ ቅርሺ የምፅእ መጥፊ ንልምዓት ኮ የለን 27 ዓመት መንእሰይ ኢትዮጵያ ትግራይ ክምረቕ ከሎ ንቐጻላይ ዓመት እንታይ ልምዓት ንፍጠረሉ እንታይ ስራሕ ንፍጠረሉ ክንዲዚ መንእሰይ ይምረቕ ኣሎ እንታይ ንፍጠረ ሕዚ እኮ ትረኸብ ይግፈፍ ትከላጠፉ ዓንዩ ናብ ዝኸደ ይብሉ በቃ ይግፈፍ ስኢሉ ግፋውን ኮስ ዝገፍሎ እምበር ትግራዋይ ኣሚኑ እፎያ ነስቶም ኣዝሉ ኣልሰርቱ ምእት ትግራዋይ እንድሕር እግዚኣብሔር ምስ እግዚኣብሔር እዩ ሓደ ምእትን ቶም ሽሕ እግዚኣብሔር ተፈቒዱ ታሪኹን ከምኡ እዩ ስለዚ ሕዚ እኮ እንታይ ደለ ልምዓት ጎል 27 ዓመት ሙሉእ ተጸልማት ተባሃለ እንታይ ኢና ጌርና እዮም እንተልና ግፍዒ ብዝግባእ ብሓድነት ብፍቕሪ ብሰላም ከም ተባሃለ ሓድነቱን ከመይ መዓራረ ሰዋና ኣለኹምዎ ምስ ጎረቤት ከመይ ይኸይድ ኣለኹምዎ ሰዋና ትመርሕዎ ኣለኹም ከም መራሕቲ ሃይማኖት ከም ትካላት ሃይማኖትን ከም ፍቕርን ሰላምን ግን ሓድነት እንደሊ እግዚኣብሔር ክምሕረና ኢልና ከም ናይ መቐለና ዘለውን ኣብ ጎኒ ቅድሚ ዘውነ መኸተ ሕዚ እውን ኣብ ዝግባእ ሓገዝን ምንቅስቓስን ኣብቲ ዝኒአ እግዚኣብሔር ብጸሎትን ብምሕረትን ክሕግዘና ኣብዚ ምንቅስቓስ ዘሎ ቀፂሉ ግን ንቐጻላይ ክንከድ ከለና ግን ሕዚ እውን ግን አንተ ትገልጽ ነርካ ሃገረ ትግራይ ኢልና ከይንቐሪ ተኾይኑ ተቀበልና ሕዚ እውን ጫፍ ጫፍ እናበልና ቆስሊ ጥቃዓጋዕ ክትኮነተስ ሃገረ ትግራይ ተረጋግጽና ምስ ወሰና ተመሰልና ኸይርና እንነብረሉ እግዚአብሔር ይፍቀደልና ይብል ነፍጥ ጸለመ ጥራይ መንግስት ብቻ ይኾን ህዝ ንሪኦ ኣለና ኢና ሃይማኖትን ሃይማኖት ከፋል ይኹ እንዴ ዘይገብርዎ ነገር የለ ጸላእቲ ሃይማኖት ባዕላ ኦርቶዶክስ ሆነ ኣብ መስና ውሽጢ ዘለዎም እውን ነንመዓልትና ከባልዕና ዘይገብርዎ ዘይፅዕርዎ ነገር የለ ህዝቢ ትግራይ እኮ መጀመርያ ክወርቱ ኣለዉ ጠቐነታት ጸለመታት ክዮም ኢሎም የቀንጅብ ኢሎምና ካንሰር ኢሎምና ካሊእ ማሊ ኢሎም ምጽላም እዮም ጀሚሮም እኮ ካሊእ ብድራማ ናፈጠሩ ቀተልትን ጨፍጨፍትን ምዃንና ጨካናት ምዃንና እዮም ጀሚሮም እቱ ሓሳብ ማለት እዩ ብኡ ልክዕ ኣፍቲ ሃይማኖትና ውሽጢ እውን ከምኡ እዩ ኣፍቱ ተሪሩ ዝሰርሕና ዓዲን ሃይማኖትን ጸለመን ጠቐደና ራእና ንመጸለና ማለት እዩ ሓደ ሓደ ግን ድንግርግር ይብል እማን ይመስሎ ግን ኮነ ኢልካ እዩ ዝስራሕ ዘሎ ንሕና ከም መንበረ ሰላማስ ክቋቖም ንኸይቋቖም እንደ ፃዕሪ ነይሩ مستقاوم عندنا ولا كبخلت تأجر دوي خبل تواهل عندنا لون مفرات عندنا هستوري ولا كندي ذي سعر ذي جبر نجار اللي بتلين عندنا أفتم تنكرت هذا بتاعتنا سلامي تقني كون إلك ورارنا هم أمثلك زرافة أمثلك ذكر روز الله بتعامين تهزمنا بتان مرحة خم زي ولا عادي أبو خم زي ولا هن نترف كون إلك ذكر زل زيون بدأم بمن قستون كريئي كسرح اللي ون يذكر مالتي إن أوديال دلون أتكرنا هنكدلنا تخالي يجين إحنا حد الناس استمنا سلامنا ندلي هذون وريرنا وين ينفلتن هذا تقرأ وريرو نايماتو مريت يدلن نايماتو هفته يدلن هذون ولنا عدنا حدا قلنا ثانيش ده تقرأ سي أخوينا أفتح كوحد يفنسحنا أبأس كنسرح خنلوت حدا قلنا إن لنا نمبر نايكالي بوتا هونا يبلنا هفتو هونا يبلنا ግን ታፍታገዛና ንመቀማጥ እውን ከሊኦም ናስ ስለዘለው ዘይግዲ ፈቲና ዘይሆነ ዘይፈተና አይና ህዝቡን ናብ መከራና አት ዘለና እና ነዚ አንደገና እንታይ ተድሊ ጥንካሬ ብትፈላለየ መገዱ ጠንኪርካ ዓድኻ ምሕላው ግን ህዝቡን የድል እዩ በርሰባት ክቦታትና ዓድ ዘይብልና እንተርፍ እዮም ክጽዕሩ መኪሮምና እዮም ሪና የና ትግፍዕታት ሪና የና ቤተምነት ሪዩ ኣብ ደቀ ንሽቴ ድዩ ብዕስለ ደግነታትና ኮ ተደፊረንየን እስከ ህዝ ቆስለን ዝሓወያ ኮ የኒዋ እናዚ ዝረአየ እዚ ዓይና ዝረአና ራይ ዝመጻናስ ህዚ ከምዚ ዓይነት ክደጉምና ክንፈቅድ የብልናን ከም ትግራይ ግን ትግራይ ግን ሓድነትና እንደጽንዕ ግን ህዚ እውን ዋላውዚ ዘለና ኾነ ዋላ ካሊእ ዓዲ ኾነ ስለ ትግራይ ሲ ካሊእ ኣፈላላይና ከም ኣፈላላይና بهذو تجري بعدنا جن نبحق حلفنا خنهب أي جبان مو حدنتنا خنستم كم زلنا حدا عاي ملوخت أيو استم قالت كفلات جرويتنا حدنت فتركم زلون بتعامل الناد السيفة كان مسمان مهوسي بحوارك النبر لنا زبلجن بتعامي يدسي لنا يمو بصير مصحفتنا ونزنقرنا كو نحنا هنمكحل بنان نيماتنا هندليه بنان بر وا كتف كاز ما هم يجر كم زيارون حلفوا يجيبنا لكم يدين نقص بوزع سراويتي المسحة قدس سبسي بوزع سراويتو بوزع مستاري أيدحني توايلو تصحفيه زي كم تقرأ ونفلتينها بمستاري بسراوي تزهد عدم تفينا محلنا كونيرنا جن بنشتي عامنا جن هو سكازن ينا ملينا هنتف أي خالنا مالتي
عدنا زي ندحنا المخنيات أيهلن مو ناي بحكي تتنكرها هذبي تنكرها مرارح حسكا زي عوة نجريلن نحنا قفع خنفصم يبلنان نحنا ناي ماتنا هندلي يبلنان ناينا قن حليفنا كنبي يبلنان هزبنا شجرة بتميت الله نقول تفوز من الله صلى مجدون بسلامة ومجد بتفعل على مجدي هزونا عدوهم اللسنا نحنا ون كما يمانوت ندق فما غير بعوي سلام يبرن بيت كريستيان ناس لزق عصلا مسجد ناس لزق عصل نعمنا تمارو سلطفو عديتا سلطفا بزي كويو شواز مص مرحكو طنقنا بيت كريستيان ناي هيمانوت يو سبن قدم بن هيمانوت كطف يزدلي زي دمان بدنب بتخرات نسخاتهم كسرح لي قبا مالتي بحلف ميدياتا زلوا او زي تخرات كسرح لي قبا مرحتي هيمانوت نتصرفوا مرحتي جنرالا نتصرفوا مرح عدنا تصرفه أبي اللي دعت حق وزيراتو نزل خص مرأيا يجوركم مرأيا تجور لكم سبقون كأمنس مرأيا يخون الله ميديا حيزقون أبناء هيمان التالكاي أتو أنتو خور كتيوا نجرك النايخ نايمن قست تالكاز أتو أو زأتو أتلو أو زي أتو جن كأتيولن ميديا تاتكن بتعمل بوتات نتواردو مو ليتن كترن زوغي وبوتات سلا هاجرم سلا عدم زوغيو نزي تصقم زهو زحكمو زي اتم قد نتواردو ليتن قطرن كن منغستنا تا يسرح له ايو مسرح لي بلن اني ترمدياتات مسرح لوني مثلا بمسرح زي التحازار من تاين سيلك أميديا خوين كاكو بتعمل ختحل لك سنة مقبار كا ختحل لك بتعمل سيلك أنا عبي يسوون كم قلعة بصرو ندا صرفك ندا وردك نتهيمان ندا ورد نتمرح ندا ورد يزيك خوون يولون يزي بدنبي كنصار حلو يزقب النمبر نهزو تقرأ زي خوون مرحي أم مرحي ما نتيون أو كالي سيبلي يخون يلن أقبابون كحزل لوائيو معاري كندارنا يلا لنا زي سلازوخنا تمام رح يوريكم ما زلهم قل خلاتنا ببزع منا نهزو تقراي ندو تقراي نبيت كريستيان ندو تقراي زي قالس فصم يلن حزقن بخبري مريتنا يهونا بيت كريستيان تعاصين يزلوا مسجدنا تعاصي يزلوا تا حمارا جميرو هزونا بتميت يزمو زلوا مرح هيمانات يخون مرح بوليتيكا يخون سلام يزلم من زلوا عالم كن سمع لنا يقباي عالم كن تدفعنا يا زلا مسحر حين يبلصقنا خوينو يوم زمص زلوا ننحد حدكم نقلا يزدلي نقلا مصلي نسمع لنا عينا جن كم تنكركم حسكم ما زلوا تنكركم تحزو نابتزم الكوتا هزوي منجست مريض الله بمنجستي نمنجست خمسة تقول نمنجست يمسح نمنجست يدل تعلي دمان هزوة تقرأ مرض منجست سلزلنا تمليسو نفتات تمسح يخيز جبايو هزوجن بتخكل تمام رحيز ورد زلوا خلاتنا دمان هزونا أتانا خيرنا بسبكتي خن بخالي خن بيت كريستيان خن ناس أخذ ليت قدر هزوات حلو يا زلا بيت كريستياننا خفرسو زصعرو سباتكن ማህበረ ቅዱሳን መዓት ገንዘብ በእጅቱ ይቀሳቀስ ይዘለው እዚ በደንብ ክንፈልጥ ይግበና ኣብ ፖለቲካ ኣትወለው ኣብ ሃይማኖት ጉኒ ኣትወለው እዚኣቶም በደንብ ብጥብቅ ክሕለወለው ብዙኾነ ተፈላላይ ይኣትወለው ኣብ ውልቀ ይኣቱ ኣብ ድርጅት ይኣቱ ኣብ ዝኾነ ይኹን ይኣቱ ስለዘለው ተመምርሒ ከንቲባ መቐለ ተዛረብካየ ግን ኣብ ጎድንኹም ኮይና ليتن كثرن كنسرحينا كل زل عقمنا قن قد محزقن دحجزنا ندقفنا مسينا عينا حزقن كندقفينا أيو بأقباب قن كنمرح لنا نزخنا يخن كأمنا اللو هزبنا قند حدينا مريتنا قن كنا ملسينا تزي على دوزيرا قيس زمس تهلي دمان من تهزبنا تنكر هزب لنا نودع زقتلو قبل خدينا كي أتسدد الدزلة النوزي فليت الدكوا عزلتنا
نودا نسوعيا زقتله أوليع أستيا كدان كدينا بزي أجر كاخي تبلد يا زلنا زي حليفهم كلهم كتب حزة تماري خون وركو جنرال وسيخوا ملو سلا ند تقرأي سلا زقاتلو سلا زعمصو حزد مان جزان عبيتن هو ملو صواحنا كوبن صار سيروا عيكم ما رخويهم قد تحزيهم منهم ترطر يقولون تبدأنا نأمننا تمحواتنا نأمننا جن نحنا قدوفينا نبل سلامنا نسبخ መንግስት ጉል ጻውዒት ይገብረሉ ራሕተ ሃይማኖት ጉል ጻውዒት ንገብር ኣለና ኣብ ዓፋር ይኹን ኣብ አዲስ አበባ ዘሎ ይኹን ይእቶ ናብገዙ ናብ ዓዲ ይእቶ ኣይኣትን ዝበለ ግን ጸገም ኣለዎ ገበን ኣለዎ ማለት እዩ ምስ ህዝቡ ኮይኑ ይቃለስ ፓርቲፎሊው ይቃለስ ታውዚ ወፃ ግን ህዝቢ ሓንድነትና ጽኒዕና مريتنا حزبنا بيت كريستياننا مسجدنا كنا ملسينا طرطر يولن وسبحات الأግዚአብሔር እንደው ዝብል ነገር ኣሎ ሁሉ ጊዜ ሓደ መድረኽ ይላ ዓልዩ ጽምዶ ማለት ምስ ጎረቤትኻ ብልፍንቲ ምሕባር ማለት እዩ ትርጉም ብድሕሪትና ብቅድሚትና ብጎድንና ንህና ግን ተናእሰት ኸዚ ይሽየጥ ዘሎ ሰራዊት لعلم مئتي شح حزبي أبصران لنا لو أكحل ويخلن تمارك قال تفهم نجر ليه لنا بنحجر شجرهم بصارنا وجيمنا حنا خيولي تتمال زجوروا حزيز اندوا بقى عد حليف خامها باندانة لا تفهري نجر ما حور مديا تناينا ثم هنا من أسيك يترفوا يوم محراود يا خومي لهم ززاروا كم يز مسألة قلبي حزم مستقرأي كم إلو كم أسأله تجارو عاوزنا جرزي نقحته لينا هلينا لازم جرزي بتخرط مسرحنا ولا مصفانه أفتنا يتنسى إليتي حمامات ودي خاص حنتك كلام الله كريستوس تنسى متان يولتي قشي مسوس مسكال حزمه بأبي حيل وسلطان أصر ولا سيطان أجازل أدم كل يتمرسي بمتزال وي بتايسميا أصر له شيطان مسؤول زم قشيسي حدا عويج وأنا رمى حتى عاد سجلس دينك جواره دينكي لمتاي بدحرنا زوج سام قاعد يقمتنا جنت مالك خل يروه مرحتنا بزيون نقصهم لمتاي زخل زرعي تايجرنا زخل كتأخذ كلش تاخوينا مزين نقح شعتي نبل تحجي تغير زمي هجن حدا موسونا أيام حواتنا أيام تجاري أيام قريتنا أيام ولا تبذي بفوق النوزول أم حراز ولا مالتي زمانات حيرنا أنحنا أنا مسمى حرا كل زمانات أنحنا أنا معرب تجاري زي أي نولم زي أي ولنا تخاويرنا قندما بوليتيكا خفوق سلزقنا أو زحرق جازي وديقنا مالتي كي حدك خا نجاراتها كي تعرارها كل صلاة كتجورو سلزي كان تخكل استوسدا سقمتي تخكل يلوا سلزا أمن اللي صبوي قصلي زلوا فلايت هزبس منهم جزعين ورانا سلزي مرحتي أمناي مرحت كفتات نيرو مرحتي لاونهم توليسهم زيكن قبر لنا توهيلو استجبر سرح بتعامل كده النقيو زقبوز الحساب لني غاد صالس كتمخاخر كتقرارب حبيرك هلونا خا كترغاغط من تنوعلخا كتوحادون كتوحاتون زقرارب حساب صبويا كاو كله استلعله كله ازيلا او حد عرينا ون كنوسدن عرين ون كقراربانا عرينا ون كنمكت زخلانا نتاتك عليه هذا تحنتي كلاتنا من تسلامنا نزمر كلاتنا منقست من تسلام يزمر ودو واحد من تسلام يزمر مرحت هايمانوت تكالات هايمانوت من تسلام تزمر كلاتنا سيو صبايو كعخونه كاو سلام زركب بزح نجر سلازخنا كاو سلام زركب
كافتا بوحدة أتيخا موسى بيتسو كام تيا نبرخا محياش كالوت كلهم كان سلام سلزركا بوحد أي تحزنن بسبب سرح سواء هلكت أي تحزن كم تحزن حزن زلنا كم تحزي ننوع زلنا أي تنبأ سلام تلي سلام جن كما يوحس خون تحيز كأي سلام وحس خون تحيز كأي سلام كقرب زخيل مسمن كوين أي سلام كمس زخيل وأزي كرأك خيل الله نحنا سلز دلنا نحنا سلز بهاجنا يو نحنا عرينا سلن هنتقولو كاو سلن تكم بيننا سلام كنا نرجع قصين خل مقراو التخا متصاب التخا بلك نسخة سلام تدلي سلام تزيد لي سلام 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 إلك زمت لوتي يلا حز كم تجارقتي منازل لزي كند الله يتواجع يخفل راح سلام يمسع الناس بزح واجع بزح مسوات خفيلنا كند الله نايم عراو ولادي زارو نيرو وأنا مع التوزع حن صامة دكيس خيط السن تعينت هلكيت كم زلص تعينت وزع تجمع خم زلوت هزوس بقى دكيس خاسية لال مدمن يأخو أنا من إسي زمرح حضرت تقبل خو تاريخ عدي تاريخ ولدي كم زي خنا كم يجيرك زخلو طفعات زخلو هلكيت نار أخس كم يجيرك تدليو سلام تبقومو كم يجيرك بتزيد الله من قد خير كاتسي إن كايو أما راتي خاتحز زيجرنا تعيرنا لحيلنا نايوشتنا دقن سلام كنفتر أيكالنا سألاتنا دم حدقت محرت يقول من سلام كونا في قادنياتات يكونن يقدس العلي سأقم نوسخ كتفونا كتنتنا يسرح له نريو لنا أخل يوز بهالو لجزء كل الله زي مالتكن حزون عدل سلام چلانچل سلام تليو عصو يو برنا مالته يكون سلام كنصو عقمن حيلن بقعتن يلينا سلام كنصو سلام كنرغاغص كندرادر قلوت يلينا ناتدالنا ناتطانخرنا حتى سلام من نقربنا نسعرنا كو سلام قريبنا يناكو نسعرنا يوم دبر برهاننا وصحنا يوم كو سلام قريبنا كوينا صاوعي سلام كو قريب خلص بوجع يودعن بخيناس ودع يلن بذات أيو يلقوا ودو بمنجستك واريوي سلز خنا سلامك بهالكلو طرح إيدك قول بس يقولك عقم خاد دخيمك سلام زبهال تصوع خايون يسمعن سمعون يبلكان سألاتناون مسمع يقولهم كسمعوا وبزخولو مخاد تحدى كلاي مسحدنت تأساسي روستل على حزنا هذا تجري أجندة نتصوري سلسة أجندة له تبتنا استمزابله أو حمق دلها مسألة له هزو من ملاس حنت أجندو زي من ملاس جزء حدنت بورر تحيلتها تجويت إنه أو زلوا هزوون يتشفشف له بجيجاز تملس زملسنا يوم هالي قوم يوم وحدات يوم تنطقات يوم تمليسهم نايزي آتهم حرام وصع جزء حدنتنا من رجات كلاي أجندنا كتيلا نايم صاع تجراي كر إزخل سماله مثل عرس وصان من رجات زين سلستينين زين أجندا زين أبزيك عسل زخل خونه يكون حيلي أبزيك تعوت نشتى يقولوا زلوا زخونه يكون حيلي
ኣብ ሓድነት ተጋሩ ሰሚሩ ይቃለስ ምክንያቱም እዚ ኣጀንዳ እዚ ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ዘረጋግጽ እዚ ኣጀንዳ እዚ ህልውና ህዝቢ ትግራይ ዘረጋግጽ ኣጀንዳ እዩ ዝኾነ ይኹን ቁኑዕ ትግራዋይ ተማዛበልቲ ከይምለሱ ዝብል የለን ዝኾነ ይኹን ቁኑዕ ትግራዋይ ግዝኣታዊ ሓድነትና ኣይረጋገጽ ዝብል የለን ዝኾነ ይኹን ቁኑዕ ትግራዋይ ዝተማልአ መሰር ዓርሰ ውሳነ ኣይሃልየኒ ዝብል የለን ዝኾነ ይኹን ቁኑዕ ትግራዋይ ኣብዘን ኣጀንዳ እዚአን ክዓስል ይኽእል እዩ እዚ ማለት ግን ኣብዚ ኣጀንዳ እዚ ዕሰል ተመሳሳለት ተሓሳስባ ሒዝካ ንዓ ማለት ኣይኮነን ናይ ፖለቲካዊ ፈላላይ ክህሊ ይኽእል ናይ ረኣያ ፈላላይ ክህሊ ይኽእል ግን ኣጀንዳኻ ንብሄራዊ ረብሓኻ ክሽርሽር ብዘይኽእል መልክዑ ተወዲብኻ ምቅላስ ይከኣል እዩ ተወዲብኻ ምቅላስ ይከኣል እዚ ዳኣ ፀጋ እኮ እዩ ሓሳብ ምቕራብ ይከኣል እዚ ዳኣ ንህዝቢ ትግራይ ፀጋ እኮ እዩ ሓሳበይ ትስኣነ ተሓሳብ ዝዕድጎ ይዕድጎ ዝቕበሎ ይቕበሎ መዋፅኦ ዝኸውን ተኾይኑ ተሓሳብ ቀሪቡ ተማይጥሉ ህዝቢ ይውስን ሕዚ ይኹን ዝበሃል ዘሎኮ ትናይ ዝሓለፈ ኩነታት ኩሉ ግደፍዎ እሞ ትናይ ጸለምትን ናይ ምዕራብ ትግራይ ከመይ ከም ትሸጠሞ ግደፍዎ ተኸዲኑ ይብሰል ደጋጊምና ተልዕልናዮ የሕመና ቀንዜና ስለ ዝኾነ ከመይ ከም ዝተሸጠሞ ይገደፍ ትማል እንታይ ይፅዋዕ ነይሩ ግዝኣታዊ ሓድነት መሬት ትግራይ ይረጋገጽ ይብል ነይሩ ትማሊ ሉዓላውነትና ይረጋገጽ ይብል ነይሩ ትማሊ መድሓኒት እተ ነዳዲ እተ ይበሃል ነይሩ ትማሊ ተዓፂ ዘሎ መገዛ ገንዘቡ ልዕሊ 60 ቢልዮን ቅርሺ ኣብ ኣካውንት ባንክታት ዘሎ ናይ ህዝቢ ትግራይ ገንዘብ ካሽ ሲኢኑ ይጠቐም ይፈቐደሉ ዝብል ፃውዒት ነይሩ ትማሊ ከምዚ ይፅዋዕ ነይሩ ዋይ እትወባ ጨፍጭፍ ዝተረፈካ ወድእ ዘንጊዕኻ ኢኻ ሕጊ ናይ ምኽባር ተማልአ መሰለለካ እዩ እኮ ዝበሃል ነይሩ እዚ ኣጀንዳ ረብሓ ህዝቢ ትግራይ እዩ እዚ ፀልኣስ ኣቲኻ ጨፍጭፍ ውረር ኣጀንዳ ህዝቢ ትግራይ እዩ ረብሓ ህዝቢ ትግራይ ይረጋግጽ እዚ ሕዚ ተሓድነት እውን ክመጽእ ተኾይኑማ ኣብ ፅሩይ ኣጀንዳ እዩ ክመጽእ ዝኽእል ንህዝቢ ኣብ ዝጠቅም ኣጀንዳ ውግንና ዝፈለየ ኣጀንዳ እዩ ክመጽእ ዝኽእል ተሓድነት ኣባጊዕ እንተኳሉን እኮ ብሓደ ይተቐምጦምን ኣይተንብሮምን ሃመይ ገይሮም ዝብና ኣድግን እኮ ብሓደ ይተንብሮምን ሃመይ ገይሮም እዚኦም ኣሕዋትና እዮም ተጋሩ እዮም መንነቶም ትግራዋይነቶም ብዘጠራጥር ደረጃ ከምዚ ኢልካ ክብሪ ህዝቢ ትግራይ ክብሪ ስዋኣት ዝተኸፈለ መስዋዕቲ ከምዚ ጌርካ ረጊፅካ ዘይኸውን ዘይበሃል ይበሃል እዩ ባዕሎም ይቕልድሎም እቶም ኣብኡ ዘለውማ ባዕሎም እንታይ ወሪድዎም እኮ እዮም ዝብልዎም እንታይ ወሪድዎም ሰብስ ከምዚ ኢሉ ካብ ላዕሊ ጫፍ ናብ ታሕቲ ኣይወርድን እንታይ ወሪድዎም ከምዚ ኢልካ ድሕሽክርና እኒአ እዩ ልዕሊ መገልገላይ ምዃን ደሎ እዩ ኮ እዩ ዝበሃል ዘሎ ካልእ ተመጻጽኦም ድማ ቀሊል ከይመስለኩም ኣብዛ ሓለፋ 3-4 መዓልቲ ብማሕበራዊ ሚድያ ትርእይዎ ነይርኩም እንተኾይንኩም ንመጽእ ኣለና ኢና ክንመጽእ ከለና ከምቲ ናይ ዝሓለፈ መጻጽእ ኣይኮንና ንመጽእ ጤልያ ደርሆ እያ ኣይትተርፈናን ኣብቲ ዘለኻዮ መሬት ንዓኻ ጨፍጪፍና ካልእ ብሄር ብሄረሰብ ኢና ነስፍረሉ ካፍቶም ሰልጢኖም ዝወፁ ሰራዊት ፒፒ ብማሕበራዊ ሚድያ ዝሰድዎ ዘሎ ቀልዲ ከይመስለካ ዝሓለፈ ስኢልና ኢና ሓሊፍናካ ሕዚ ተማጻጽኣ ብጣዕሚ ሓደገኛ እዩ ነዚ መጻጽኣ እዚ ብዝምጥን ምትዕራይ ፅሪሪ ዕኩኹ ምባል የድሊ ኣብ ከይዲ እዚ ብጌጋ ናብ ካሊእ ዝኸዱ ብጌጋ ዝተላልፎኦም ዝቐየሩ ገለ ተልዮም መኺርካ ፃውዒት ሰላም ጌርካ ምፅዋዕ ይከኣል ኣብ ክሊ እዚ ስለ ዝኾነ እቲ ናይ ሓድነት ዝበሃል እውን በዚ ደረጃ እዚ ተዝረአ
ጽቡቕ እዩ ዝብል ምውሳድ ከድልየና እዩ ሳልሰይቲ ብዛዕባ ናይ ታ ኣዋጅ ወፅያ ዘላ ዘልዕልኩም ኢኹም እዚ ኣዋጅ እዚ ክትግበር እዩ ናይ ግድን ትግበር እዩ ቅድሚ ምትግባር ግን ምምሃር ይቐድም ስልጠናታት ንበለና ፖላይስ ይስልጥን ኣለዎ ዳኛታት ይስልጥን ኣለዎ ዓቀብቲ ሕጊ ይስልጥን ኣሎ ሕብረተሰብ እውን ግንዛቤ ይርከበሉ ተባሂሉ ኣሎ በዚ መሰረት ግንዛቤ ምስ ፈጠርካ ካብ ተግብር ኣይተግብር ሓዞ ስደዶ ዝኸይድ ግንዛቤ ፈጢርካ ኣብ ግልጽነት ዝተመስረተ ኣፈጻጽማ ክህልዮ ይስራሕ ዘሎ ብድምር ግን ኣነ ትዛሃብኩሞ ሓሳብ ብጣዕሚ ጠቃሚ ንተኣከብ ምኽሪ ክርከብ ዝበሃል ትርጉም ዘርአየ ደስ ዝብል ትግራዋይነት ኩሉ ግዜ ታሪኹ መንነቱ እናተኾልዐ ክነብር ዝኽእል ቅርሱ ዘይስዕት ዘይዛነፍ ውልቀ ሰባት ከበላሹ ይኽእሉ እዮም ኣመራርሓ ከበላሹ ይኽእሉ እዮም ከም ህዝቢ ግን ኣቦትኡ ከም ዘሎ ምእንቲ ትግራይ ኩሉ ነገር ክኸፍል ከም ዝቆረፀ ዘርአየካ እዩ ከም ህዝቢ ብትግራይ ዘይደራደር ምዃኑ ዘርአየ ከም መራሕቲ ሃይማኖት ድማ ብትግራይ ክትደራደሩ ከም ዘይትኽእሉ ዘርአየ መድረኽ እዩ ነይሩ ጽቡቕ እዩ የቐኒየልና ክብረት ይሃበል